بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين. مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، مرچیگیں مئے موضوع علم ءِ فضیلت و آئی ءِ لہتے آدابانی بابتا انت۔ علم ءِ فضیلت ءِ بابتا رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا بازیں آیتے ذکر کتا کہ آئی ءِ تعلق گوں علم ءِ فضیلت ءَ گوما انت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا چوشیں بازیں حدیثے است کہ آ ہمے چیز ءِ دلالت ءَ کننت کہ علم یک بلاہیں فضیلتے داریت۔ وہدے کہ یک انسانے ہمے علم ءِ طلبا بکنت، ہمے علم ءِ سکگ ءِ کوششا بکنت، تو آئی ءِ ہم بلاہیں فضائل استاں و آ درستاں انشاءاللہ ما وتی مرچیگیں ہمے موضوع تہا ذکر کننت۔ صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی علیہ الصلاۃ والسلام، حدیث دراج انت، فقط خلاصہ حدیث اگہ بیان کنیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لہتے ہنچیں فرشتہ ہست، فرشتہ کرام علیہم السلام، سیارہ، سیارہ بمعنی کہ سیارۃ فضلا، اشانی کار ہمش انت کہ اے روانت ہما جاگہا کہ علم ءِ یک مجلسے ہا، علمی دیوانے، علم ءِ مجلسے، اودا اللہ ءِ قرآن تلاوت کنگ بیگا انت، اللہ ءِ قرآن پاک ءِ تفسیر کنگ بیگا انت، یا کہ انا اودا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت وانینگ بیگا انت، یا کہ انا یک عالمے اودا وعظ و نصیحت کنگا انت، اے فرشتہ کرام رواں ہمودا۔ اشانی کار ہمش انت کہ اے رواں علمی مجلساناں بہر زیرنت۔ اے نہ فقط بہر زیراں، بلکہ پد رندا وہدے کہ مجلس علم ہلاس بیت تو اے رواں رب کریم سبحانہ و تعالی کرا رب العالمین ہمے چیزا گوشنت کہ یا رب العالمین، ما تئی لہتے بندیانی کرا اتکگیں کہ آ دین ءِ شریعت اسلام ءِ علم ءَ سکگا بیتگ و رب العالمین ہر چیز زانوکیں سبحانہ و تعالی، لیکن اشی باوجود وتی فرشتہ کرام ءَ جست کن، شما چطور منی بندہ یل داتگاں، شما پیداگ ئے؟ نی پدا فرشتہ کرام ہمے چیزا ذکر کننت کہ آ علم سکگا بیتگاں۔ تو زانگ بی کہ علم یک بلائیں شانے آ انسان ءِ زندگی تہا۔ چتو انسان اللہ ءِ عبادتا کنت اور آئی کرا علم نے؟ چتو تو نماز وانے، چتو تو دزماز گرے، تو نہ زانے دزماز طریقہ کارا، تو نہ زانے چتو پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز وانتگ علیہ الصلوۃ والسلام، چتو ما وتی زکات ادا بکناں، چتو ما حج و عمرہ بکناں۔ اشاں تو کدی زانے؟ وہدے کہ تو علم سکگ ءِ کوششا کنے۔ و ہمے وڑا انسان وہدے کہ علم آئی کرا مبی، آ چتو زانت کہ اے حق انت اور اے باطل انت؟ چتو تو اشان درمیان فیصلہ کنے؟ تو فیصلہ کت نہ کنے، پرچا کہ تئی کرا علم نے۔ ہمے وڑا انسان نزانت، فیصلہ کت نہ کن کہ کجام راہ صحیح انت، کجام راہ گمراہی انت۔ آ ہدایت ءِ راہا نزانت و گمراہی ءِ راہا نزانت۔ درمیانا اشتاتگ و فیصلہ کت نہ کن بیچارہ، پرچا کہ آئی کرا علم نے۔ و ہمے وڑا انسان انگا آئی کرا علم نے، آ نزان حلال کجام انت و حرام کجام انت۔ چتو انسان اے سئیں چیزاں زانت، حق اور باطلا زانت، ہدایت و گمراہیا زانت، و ہمے وڑا انسان حلال و حراما زانت، وہدے کہ آ علما سکی، شریعت اسلام ءِ، دین اسلام ءِ علما سکی، علم ءِ سکگا چہ رند نی انسان اشان درمیانا فیصلہ کت کن کہ حق کجام انت و باطل کجام انت، ہدایت ءِ راہ کجام انت و گمراہی ءِ راہ کجام انت، صحیح راہ کجام انت و حرابیں راہ کجام انت، حلال کجام انت و حرام کجام انت۔ و انسان وتی روچا سبحان اللہ صحب سرا شروع کنت گوں یک انچیں مبارکیں دعائے گوما۔ سنن ابن ماجہ حدیث ایں، بی بی ام سلمہ اما جان رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فجر نماز چی، مطلب فجر نماز واجہ ہلاس کتا، سلامی ترینتا، تو واجہ اے دعا ونتگ، اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا۔ سبحان اللہ، انسان وتی روچا شروع کنت گوں اے مبارکیں دعائے گوما۔ اے ہما انسان گوما تعلق داری کہ آ فجر نمازا واننت تو پدا ہمے دعایا لوٹا۔ یک انسان انگا فجر نمازا نہ وانی یا کہ نہ بیچارگی اے دعایا نزانت، گڑا باید انت کہ بسکی، اے دعایا یاد بکن، پدا اے دعایا بلوٹی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام روچ وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم چتو شروع کتا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی روچ فجر نماز چہ رند واجہ وہدے کہ سلام ترینتا، اے دعائے لوٹتا۔ رب العالمین تو سے چیزے جست۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم رب العالمین سے چیز جست کتگ۔ سے چیزے دعا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے دعا لوٹتا چہ رب العالمین۔ اولی دعا علم نافع۔ کجام علم؟ ہما کہ ترا نفع بدنت۔ انگا تئی کرا علم بی، تو رزق طیب دومی دعائیں، تو زانے کہ کجام حلال انت تو کجام حرام انت، تو حلال روزیگ نیمگا روئے، تو حلال روزیگا پٹے۔ دومی دعا حلال روزیگ انت۔ سیمی دعا العمل المتقبل۔ العمل المتقبل، کجام عمل نا رب العالمین تئی قبول کا؟ وہدے کہ تئی کرا علم ہا، تو ہما وڑا عمل کنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عمل کتا، نی تئی عمل قابل قبول بی۔ لیکن تو نزانے، علم تئی کرا نی، بیت کن کہ تو روئے حرام طریقہ زر کمائنے، تئی روزیگ حرام انت۔ بیت کن کہ تو عبادت کنگا ئے، لیکن تئی عبادت صحیح نہ، پیغمبر مبارک سنت مطابق نہ، چی واسطہ؟ پرچا کہ تئی کرا علم نی۔ اے حدیث یک بلاہیں دلیلے۔ انسان وہدے کہ تو تئی روچا شروع کنے، تئی اولویات، تئی اولی چیز ہمے بہ بی کہ تئی روچ گوں اے دعائے گوما شروع بہ بی اور علم گوما، پرچا کہ تو انگا علم تو سکے، تئی کرا علم ہا، نی تو رندا حق و باطلا زانے، حلال و حراما زانے، ہدایت و گمراہیاں زانے، لیکن انگا تئی کرا علم نی، بیت کن کہ تو گمراہی نیمگا بروئے، بیت کن کہ تو حرام نیمگا بروئے، بیت کن کہ تو باطل سرا ببے، لیکن تو نہ زانے چی واسطہ؟ پرچا کہ تئی کرا علم نی۔ ہر روچ تو علم سکگائے، بزاں کہ بلے ہو، ہر روچ انگا انسانی ہمے علم سکی، تئی علم زیادہ بی، و ہمے وڑا انگا تو ہر روچ علم سکگائے، تئی فضل گیشتر بی دنیا و آخرت تہا۔ ہمے وڑا انگا انسانی علم دائما سکی، آ بزاں کہ وتی جند خیر خواہ انت۔ و دیمتر انشاءاللہ حدیث کیت، صحیح بخاری، صحیح مسلم ءِ ہمے موضوع بابتا۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ءِ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائے، سکیں عظیم حدیث ءِ۔ علم سکگے، اور ما مرچی کجام علم سکگے بارگا گپائیں؟ دنیاوی علم انا، شریعت علم۔ پرچا کہ علم دو انت، یکے شریعت علم، دین علم، یکے دنیا علم۔ اے درو فضائل اشانی تعلق گوں شریعت علم گوما انت، دین اسلام علم گوما انت۔ ایشاں لازم بزان انت۔ تو بہرحال، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ءِ، امیر معاویہ ابن ابی سفیان رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائے صلی اللہ علیہ وسلم، من یرید اللہ به خیرا یفقهه فی الدین۔ اے حدیث انچو کہ مگو عظیمی حدیثے کہ اے حدیث علم فضیلت بیان کنگا انت۔ ہما علم کہ ترا نفع بدنت، تئی واسطہ نافعیں علمے بہ بی، آئی تہا ترا سعادت رسی۔ اور یک بلاہیں دلیلے کہ رب العالمین تئی واسطہ خیر لوٹتا۔ پرچا کہ حدیث اولی لفظ چی تا؟ من یرید اللہ به خیرا۔ تو زانگ بی انگا رب العالمین سبحانہ و تعالی یک انسانی واسطہ خیر بلوٹی سبحانہ و تعالی، تو رب العالمین آیا دین علم سکارینیت، آئی واسطہ آیا توفیق دنت، آئی واسطہ ای علم راہ آسان کنت تاکہ آ دین علم وتیگا بسکی، شریعت اسلام علم بسکی، وتی احکامات بزانت، نماز وانگ طریقہ بزانت، حج و عمرہ طریقہ بزانت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چہ واقف بی بی آ انسان۔ ای حدیث مفہوم ہمیش انت۔ بمقابلہ انگا شما کموکے غور و فکر بکنی حدیث تہا انگا، مطلب، والعیاذ باللہ، انگا یک رب العالمین سبحانہ وتعالی انگا یک انسانی واسطہ خیر ملوٹی۔ یک بلاہیں مصیبتے حقیقتاً۔ اور ہر یک انسانی وتی حالا سرپدی، وتارا تو وت جست بکن ہمے سوالا۔ انگا انسان، انگا رب العالمین یک انسانی واسطہ انگا خیر ملوٹی، تو رب العالمین آئی توفیق نہ دنت کہ آ دین اسلامی علم بسکی۔ تو گندے کہ آ علم نیمگا متوجہ نہ انت انسان۔ آ علم چہ محروم انت، آ چہ علم خیرات و برکات چہ محروم انت، آ بلکیں چہ علم سعادت چہ محروم انت۔ ای یک بلاہیں دلیلے کہ رب العالمین سبحانہ و تعالی چشیں انسانی واسطہ انگا رب العالمین خیر نہ لوٹی۔ اور انسان بایدیں کوشش بکن کہ علم بسکی۔ انگا رب العالمین تئی تہا اخلاص بگندی تو تئی تہا آ اخلاص بہ بی کہ تو حقاً لوٹے علم سکے، رب العالمین تئی واسطہ راہ آسان کن۔ لیکن تو تکبر و غرور تئی دل تہا بی، والعیاذ باللہ، تو گوشے کہ ما علم نہ سکاں، ہرچی منی پت و پیرکاں گوشتا، ہرچی منی اماما گوشتا، آ راستے نہ، اے گمراہی راہ انت۔ علم بسک۔ پیغمبر حدیث تہا ارشاد فرمائنی، طلب العلم فریضة علی کل مسلم، طلب علم، علم حاصل کنگ ہر یک مسلمان سرا فرض انت۔ لیکن اے کجام علم انت کہ ہر یک مسلمان سرا فرض انت آ علم بسکی؟ آ ہمے علم انت کہ ترا آئی ضرورت انت۔ مثال کے طور پر تو لازم بزانے کہ دزماز طریقہ چطور انت، تو لازم بزانے کہ غسل طریقہ چطور انت، تو لازم بزانے کہ نماز وانگ طریقہ چطور انت، کجام ٹیما ما ظہر نمازا بوانا، کجام ٹیما ما عصر نمازا بوانا، چطور ما وتی زکاتاں بکشاں، سہر زکات چنچک انت، نگرہ زکات چنچک انت۔ حج و عمرہ طریقہ لازم انسان بزانت۔ وہدے کہ تو حج و عمرہ روئے، اے ضروری علم انسان لازم سکگیاں۔ اے وڑا مہ بی کہ تو اشان سرا عمل بکنے، پدا تئی عمل قابل قبول مہ بنت۔ ہمے وڑا سنن ترمذی شریف حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی واسطہ ارشاد فرمائنت، اذا مررتم بریاض الجنة فارتعوا۔ علم، جو علم مجالس ہستاں، علمی مجالس، علم دیوان، اشانی فضل اے حدیث تا شما گوش بدارے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گما مخاطب انت، رضی اللہ عنہم اجمعین، گوشی کہ اذا مررتم بریاض الجنة فارتعوا، انگا شما دنیا تہا، شما انگا جنت باگانی کرا چہ گوستے، گڑا ہمودا وتی پاداں بدارے، بروے چی بکنے، فارتعوا، جنت میوہ برے۔ صحابہ کرام ارشاد، حیران انت، ارشاد فرمائنا، گوشاں واجہ، اے دنیا تہا ریاض الجنہ کجا انت؟ دنیا تہا جنت باغ واجہ کجا انت؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا حدیث تہا ارشاد فرمائنت، حلق الذکر، ہما مجلس، ہما دیوان کہ اودا شریعت اسلام، دین اسلام علم یکے انگا سکارینگا انت، گڑا بزاں کہ آ دیوان جنت یک باغے۔ پیغمبر حدیث تہا ارشاد فرمائنت، اذا مررتم بریاض الجنة فارتعوا۔ لیکن مرچا افسوس انت، یک علم مجلسے بہ بی، علمی دیوانے بہ بی، یک عالمے اتکا مسیت یا یک مجمع یا واز و نصیحت کنگا انت، تو گندے کہ مردم آ نیمگا متوجہ نہ۔ عالم دیما تو گندے بلکہ 10 مردما، نو مردما، لہتے علمی مجلساں نہ شتگیں، بلکہ سے چار مردم فقط نشتہ۔ یکے درس بیان کنگا انت مسیت تہا، دیما کس نے۔ بمقابلہ تو گندے انگا یک دنیاوی مجلسے بہ بی، یکے گانا والا یتکا، نعوذ باللہ من ذالک، تو آ مجلس تہا ترا جاگہ نہ رسی، ترا پاد ایر کنگے جاگہ نہ رسی۔ ہمے وڑا مردم ادا باز انت۔ حقیقت چی ایں؟ حقیقت ہمشیں کہ اے علم جو دیوان استاں، علم مجالس استاں، اے مردم آیانی فضیلت نہ زاننت۔ انی فضیلت درو کائیں مدنگا تا حدیث ہچ نہ ونتا علم فضائلانی بابتا، آ علم دیوانانی فضائل بابتا، طالب علمانی فضیلت بابتا، علماء کرامانی فضیلت بابتا۔ تو علی کل حال وہدے کہ علمی مجلسے بی، علم دیوانے بی، انسان وترا محروم مکنت، برو اودا توری انسان برو اودا بنندی فقط۔ تو ہچ سمجھگا نہ، لیکن اودا بس بنند، تی واسطہ ہمیں نندگ انشاءاللہ کافی انت۔ حدیث تہا کہ فرشتہ کرام، ہمیں صحیح مسلم، صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنا، گوشا، یا رب العالمین، وہدے کہ رب العالمین آیاں جست کن، چتو شما منی بندہ یلہ داتا؟ گوشتی، یا رب العالمین، علم مجلس تہا تا، گوش دارگا تا، لیکن یا رب العالمین، یک شخصے اودا نشتگا، آئیا علم گما تعلق ہچ نیستا، آ گوش دارگا نیاتکا، آ یک سنگتی انتظار اتکا، منی سنگت درس ہلاس کا، ما ہمراہ بیں۔ تو رب العالمین سبحانہ و تعالی چی ارشاد فرمائیت فرشتہ کرامانی واسطہ؟ گوشتے کہ اے بندہ ہم منی چہ اجرا چہ محروم نہ بی۔ بلی اتکا ہے، سرپد بیگا نہ انت، یکی انتظار اتکا، کاری اتکا مسیت تہا، لیکن اے فضل تہا شامل انت گوں، جنت تہا اے ہم داخل بی۔ اے چہ ثواب چہ محروم نہ بی۔ تو زانگ بی کہ علم جو دیوان استاں، علم مجلس، شانی بلائیں فضیلت ہا۔ علم فضیلت بابتا رب کریم سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنی۔ سورۃ طٰہٰ آیت نمبر 114، وقل رب زدنی علما۔ اللہ اکبر۔ اللہ سبحانہ و تعالی وتی حبیبا پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دیگا انت کہ تو منا چی چیزا جست بکن زیادہ، زیادہ منا جست بکن، ترا ما زیادہ مال بدیاں، منی حبیب، ترا ما دنیا بدیاں، ترا ما دولت بدیاں، ترا ما شہرت بدیاں؟ نہ۔ وقل رب زدنی علما۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی جست کنگا انت، دعا لوٹگا، یا رب العالمین منا زیادہ علم بدے، زیادہ مال مدے، زیادہ دولت مدے، زیادہ دنیا مدے، زیادہ شہرت مدے، نہ۔ وقل رب زدنی علما۔ یا رب العالمین منا زیادہ علم بدے۔ تو پورے قرآن تہا بپٹ، سورۃ الفاتحہ بگر داکہ سورۃ الناس، ترا نہ رسی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن پاک تہا دعائے لوٹتا زیادہ، یا رب العالمین زیادہ یک چیزے بدے، الا علم، فقط علم۔ رب العالمین چی پیغمبر ہمیں دعائے لوٹگا انت، علیہ الصلوۃ والسلام، کہ یا رب العالمین منا زیادہ علم بدے۔ ہمیں وڑا رب کریم سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، سورۃ زمر آیت نمبر 9، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ بگوش منی حبیب صلی اللہ علیہ وسلم، آیا ہما انسان کہ عالمے اور ہما انسان کہ جاہلے، آیا اے دوئیں برابر اَں؟ عالم و جاہل دوئیں برابر اَں؟ نہ، اشان درمیان زمین آسمان فرق ہستے۔ ہمیں وڑا رب کریم سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، سورۃ المجادلہ، آیت نمبر 11، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات۔ اللہ اکبر۔ طالب علم، علماء کرام، اشانی واسطہ یک بلاہیں فضیلتے اے آیت کریمہ۔ ہما کہ ایمان آورتا رب العالمین سرا، اور ہما کہ علماء کرام، طالب علم، دین اسلام علم سکانت، رب العالمین آیانی درجات بلند فرمائنی، آیانی درجات بلند کنت۔ اے نہ فقط آخرت، بلکہ دنیا تہا ہوں، دنیا تہا مردمانی کرا آیانی یک بلاہیں مقامے بی۔ اور شما وت زانے، دنیا تہا شما بچارے، اگر طالب علمے، عالمے، معاشرت تہا، ماحول تہا مردم آئی چطور چارنت؟ آئی یک بلاہیں مقامے ہا، مکانتے ہا، وتی ماحول تہا، مردمانی درمیانا۔ مردم ہوں زانا کہ اے یک صاحب فضلے۔ تو اے لہتے آیات تا اللہ قرآن پاک تہا کہ آ ہمے چیزے دلالتا بیان کننت کہ علم بلاہیں فضیلتے داریت۔ علماء کرام، طالب علم، ہما کہ علم سکنت، آئی یک بلاہیں فضلے آ۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہم، بلے ہو، ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہوں، چوشیں حدیث واجہ مبارک سنت تا سک بازیں کہ آ ہمے چیزا کہ علم انسان زندگی تا یک بلاہیں فضلے داریت۔ انسان بایدیں کہ علم بسکی اور پد دیما مردمانا بسکارینی۔ دعوت الی اللہ کارا بکنت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ حضرت سہل بن سعد رضی اللہ عنہ حدیث راوی انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ واسطہ ارشاد فرمائیں تو گوشتی، جنگ خیبر موقع، وہدے کہ جنگ خیبر روچا گوشتے کہ فواللہ لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من حمر النعم، یک انسانی تئی دستا انگا آئی ہدایت برسی، تو انگا آ سوج دا، آ راہ حق سرا اتک، آ یکیں انسان کہ راہ حق اتکا، ہدایت راہ اتکا، تئی واسطہ بہتر انت چہ سہریں ہشتراں چی۔ اے حدیث وہدے کہ طالب علم، دعات، داعی، داعیات، چوشیں حدیث گوش دارا، آئین دلان تہا یک جذبہ پیدا بایدیں بہ بی کہ آ دین خدمتا بکنن، دعوت اللہ کارا بکنن۔ تو نہ زانے کہ کجام مردم تی گپا گوش داری تو آ صراط مستقیم، صحیح کشک سرا پدا کہ اللہ رب العالمین یکیا تی دستا ہدایت دنت سبحانہ و تعالی۔ تو انسان بایدیں بے مایوس مبی۔ ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تا ارشاد فرمائی، صحیح بخاری حدیث ہے، بلغوا عني ولو آية، انگا تو یک آیتی زانے، ای تفسیرا زانے، یک حدیث زانے، ای معنی زانے، مردمانا بگوش گو۔ وتی لوگ مردماں بگوش، وتی چک اولادا بگوش، وتی جنینا بگو، دوستاں چہ پیسرتر وتی مات و پتانا بگوش، وتی برات و گوہاراں بگو۔ اے وڑا مبی کہ تو علم تی کرا ہا، تو علم سکتا، لیکن تو دیما کسا نگوشے گو۔ اے علما ہچ فائدہ نہیں۔ ہمیں وڑا حدیث شمے دیما انت، ظاہر انت، اے حدیث بچارے، صحیح مسلم حدیث انت۔ حدیث راویت ابو ہریرہ رضی اللہ عنہ، حدیث تا ارشاد فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانت، من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة۔ ہما انسان علم سکیت، علم راہ تو انگا ہما راہ کہ علم راہ انت، علم کشکا انگا انسان بگرت تو علم بسکی تو بزان رب العالمین تی واسطہ خیر لوٹتا، اے راہ تی واسطہ، اے راہ جنت راہ انت، اے علم راہ تی واسطہ جنت راہ آسان کنت۔ بشرطے کہ تو ہمے راہ بگرے، ہمے علم بسکے، نی تی واسطہ جنت راہ آسان بی۔ ہمے وڑا صحیح مسلم حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، من دعا إلى هدى كان له من الأجر من مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا۔ تو انگا یک مردمیا، یک جماعتیا، لیکن باز مردمانا یک نیکیں چیزے تو شریں چیزے مردمانا گوشت گو، تو مردمانا علم سکارینت، نماز طریقہ سکارینت، وضو طریقہ سکارینت، تو قرآن پاک تلاوت سکارینت، چو تو قرآن پاک تلاوت کنے، چو تو سورۃ الفاتحہ وانے، تو حج و عمرہ طریقہ مردمان سکارینت، ہما وڑا آ انسان عمل کننت، ترا ہمیں وڑا ثواب رسی۔ بلکہ آ 60 سالہ دا نماز وانی، ترا 60 سالہ دا ہمینچو آ نماز وانی، ترا یہ ثواب رسا۔ آئیے ہم ثواب رسی، ترا ہم ثواب رسی۔ چی واسطہ؟ تو آ نماز وانگ ءِ طریقہ سکارینتا، تو آ دزماز گرگ ءِ طریقہ سکارینتا، تو آ سورۃ الفاتحہ سکارینتا کہ روچے آ سورۃ الفاتحہ 17 رندا وانی وتی نمازان تہا، بلکہ روچے 17 رندا، بلکہ انسان 50 رندا، 50 سال دا زندگ بی، 50 سالہ زندگی گوازینی، اے نماز ہمینچو بوانی سورۃ الفاتحہ وانی تر ثواب رسی۔ تو لازم ما اے فضائلاں کہ وہدے کہ زانیں، مئے دل تہا یک جذبہ چست بہ بی، ما مردمانا بسکارینیں۔ علم ءَ وتارا دا محدود مکن منی عزیز۔ علم ٹک ٹاک تہا محدود نہ، علم چوشیں مجلسان تہا محدود نہ انت۔ بسک پد دیما سکارین تاکہ ترا ہم ثواب و مد و اجر حاصل بہ بی۔ ہمیں وڑا صحیح مسلم مشہوریں حدیثے، اللہ رسول اللہ حدیث تا ارشاد فرمائنت، وہدے کہ انسان اے فانی دنیا یلا دنت، وفات بی، آئی اعمال درو بزاں اوشتاتا۔ الا سئے چیزاں۔ انسان قبر تہا انت اور انسان آئینی اجر رساں۔ اے سئیں چیزاں تہا، ہمیں سئیناں تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک ارشاد فرمائنت، او علم ينتفع به، علم ينتفع به۔ تو مردمان ایک علم سکارینتا، تو مردمان سکارینتا کہ نماز وانگ طریقہ چو اے وڑا انت، واجہ اے وڑا نماز ونتا صلی اللہ بیتکا کہ تو فات بیتے، بیتکا کہ تو اے فانی دنیا یلا دات، لیکن اے انسان کہ زندگ انت، اے ہمینچو سالا نماز وانی، تو وتی قبر تہا ئے، ترا ثواب رسگا انت، پرچا کہ تو اے سکارینتا نماز وانگ طریقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابق۔ ہمیں وڑا سنن ترمذی شریف حدیث ہے، اللہ رسول اللہ ارشاد فرمائنی صلی اللہ علیہ وسلم، من خرج فی طلب العلم، ہر یک انسانی طلب علم راہ دراتک، علم سکگے دراتک، آ لوٹی علم سکی، فهو فی سبیل اللہ حتی یرجع، تو بزاں کہ تو اللہ راہ دراتکگے دا کہ تو پدا واپس وتی لوگا سر بے۔ و ہمیں وڑا یک عظیمی حدیث ہا، اے حدیث تہا طالب علمانی فضیلت ترا رسی، علم فضیلت ترا رسی، علماء کرامانی فضیلت ترا رسی، و ہمے وڑا ترا علم ہم فضیلت رسی۔ اے حدیث تہا انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی، سنن ابن ماجہ، مسند الامام احمد حدیث۔ یا شخص چہ مدینہ شریفہ چہ در اتک، آئی سفر کو، اتک ملک دمشق سر بیت۔ دمشق انی سوریا انت، شام انت۔ مسیت تہا داخل بی دمشق، ہمے مسیت تہا جامع گا داخل بی۔ ادا صحابی جلیل حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ، نام انت عویمر بن زید رضی اللہ تعالی عنہ، ابو الدرداء لقب انت رضی اللہ تعالی عنہ، کنیہ انت، استغفر اللہ۔ اے ہما مسیت تہا نشتگا جامع گا، تو دیتے یک شخصے اتکا، گوشتے تو کجا اتکے؟ گوشی ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک مدینہ چی پیداگا۔ گوشتے کہ تو دمشق چی واسطہ اتکگے؟ گوشتے کہ ما اتکگاں، منا حال سر بیتا تئی کرا یک حدیثے آ واجہ، ما اتکاں یہ گوشدارگا۔ اے صحابی جلیل یہ جست کنگا انت ہمے شخصا کہ مدینہ چی اتکا۔ گوشتی بیت کا تو بلکہ تجارت اتکگے؟ گوشتی نا۔ بیت کا گوشتی تو بلکہ یکے چارگا اتکگے؟ گوشتی نا۔ بیت کا گوشتی بلکہ تو یک کاری اتکیے دمشقا، شام ء سوریہ ء؟ گوشی انا، ما اتکگاں فقط علم ء سکگاں، ما حدیث ء گوشدارگا اتکگاں۔ تو گوشتی نی گڑا گوش بدار، من ترا یک عظیم حدیثے گوشاں گوں من چہ واجہ چہ گوش داشتگ۔ من گوش داشتگ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں حدیث تہا، من سلک طریقا یبتغی فیہ علما سہل اللہ لہ طریقا الی الجنۃ۔ اے اولی جملہ انت، اے اولی فضیلت انت۔ ہر یک انسانے راہ در کے تو شتے علم سکگا، تو وتی لوگا در اتکے شتے یک علمی مجلس یا علم دیوانہ شتے، مسیتا شتے، عالمی دیوانہ شتے، تئی نیت ہمشی کہ تو روگا علم سکگا، سہل اللہ لہ طریقا الی الجنۃ، رب العالمین تئی واسطہ جنت راہ آسان کنت۔ رب العالمین ترا توفیق دا کہ تو گیشا چہ گیش عبادت بکنے سبحانہ و تعالی گا۔ اے اولی جملہ انت، اولی فضیلت۔ دومی فضیلت، دومی جملہ، وان الملائکۃ لتضع اجنحتها لطالب العلم رضا بما یصنع۔ اللہ اکبر۔ فرشتہ کرام، فرشتہ کرام علیہم السلام طالب علمانی واسطہ چی کننت؟ وتی بانزلانا ایر کننت۔ ایشی دو معنی آں۔ بانزلانا وتیگا وھدے کہ پچ کننت تو ایر کننت۔ ایشی دو معنی علماء کرام گوشاں۔ یکی ہمشی کہ حقیقتاً بلے طالب علم اشانی بانزلانا لگت کناننت تو روانا علم مجلسانا۔ اے حقیقتاً اشی معنی ہمشی۔ دومی معنی ہمشی کہ اے وتی بانزلانی گوما روان تا، مطلب، بلے ہو، دومی معنی ہمشی کہ وتی بانزلانی گوما روان ہمیں علم مجلسان تہا بہر زیرنت۔ ایشی دو معنی ہے۔ علماء کرام گوشاں کہ اولی معنی صحیح تر انت کہ طالب علمانی واسطہ وتی بانزلانا پچ کننت، بلے طالب علم شا لگت کناننت و رواننت۔ لہتے مردم تعجب تہا بی، چتو فرشتہ کرام اے وڑا کننت؟ من یک واقعہ یاد اتک، یک کتابے تہا من ونتگا، یک مجرمیا، آئیا فقط مسخرہ مذاق کنگیا ہمیں حدیث سرا واجہ گا۔ دیتے لہتے طالب علم روگا یک علم مجلسیا، یک عالمی کرا، طالب علمانی واسطہ چو مسخرہ مذاق کنگا انت ہمیں مجرم۔ چی گوشی؟ ہمیں بدبخت گوشگا انت طالب علمانی واسطہ، متچے، گوشی، متچے، درک و دور مکنے، فرشتہ کرام تکلیف باں، شما یعنی بانزلانا لگت دیگا ہے۔ ہمیں قصہ کہ آ ذکر کنگا انت، گوشی، ہچ ٹیم نگوست، چند لمحات تہا اے انسان غرق بیت ہمودا مو، رب العالمین ہمودا انسان ساہ کشے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا، واجہ مبارک حدیثان تہا تو مسخرہ کنگا ہے؟ تر رب العالمین ہمیں وڑا یل دن سبحانہ و تعالی۔ تو بہرحال اے دومی فضیلت، اے دومی جملہ، دومی فضیلت کہ فرشتہ کرام وتی بانزلانا پچ کننت ہمیں طالب علمانی واسطہ، طالب علم ہمیں بانزلانا لگت دیاننت تو روانا علمی مجلسانا، چی واسطہ؟ فرشتہ کرام ہم راضی انت کہ طالب علم روگایاں علم سکگا۔ سیمی فضل و سیمی جملہ، وان العالم لیستغفر له من فی السماوات ومن فی الارض حتی الحیتان فی الماء۔ اللہ اکبر۔ طالب علمانی واسطہ، علماء کرامانی واسطہ، زمین و آسمانا ہر یکے اشانی واسطہ دعائے مغفرت لوٹی۔ اے نہیں فقط زمین و آسمان، پیسر میں ارشاد فرمائیت کہ حتی الحیتان فی الماء، دریائے تہا ماہیگ ہوں طالب علم و علماء کرامانی واسطہ دعائے مغفرت لوٹاں۔ چوشیں فضائل، چوشیں فضیلت انگہ یک انسانی اش بکن، گوش بداری، آیا آئی دل تہا یک رغبتے نبی کہ ما علم بسکاں؟ چی واسطہ ما وترا انچو سالے محروم کتا چہ علم چی؟ لا شک انسان دل تہا یک جذبہ چست بی کہ آ علم سکگے کوششا کنت تاکہ آئیا اے فضل درو حاصل بما۔ بہرحال سیمی جملہ، سیمی فضیلتا۔ چارمی فضل، وفضل العالم علی العابد کفضل القمر علی سائر الکواکب۔ عالم فضل یک عابدی سرا، ہما کہ تہجد گزار انت، عبادت کنوکی، لیکن عالم نہ انت۔ عالم فضل یک عابدی سرا ہمے وڑا انت کہ ماہ فضیلت آدگہ استاران سرا، آدگہ استاران سرا چنچک انت؟ ماہ یکے، لیکن استار چنچکاں؟ اشی باوجود آ استار اے ماہ دیما ہچے نہ۔ ہمے وڑا عالم فضل، عالم مکانت، عالم مقام چہ عابدا چہ باز باز مستر انت۔ ہنچو کہ ماہ آدگہ استاراں چہ افضل تر انت و شتر انت، ہمے وڑا عالم چہ ہزار عابد، ہزار وت جاگہا بلکیں لکانی حسابا تو بگو عالم چہ عابداں شتر انت۔ ہمے وڑا طالب علم چہ عام انسان ءَ شتر انت، چہ عوام الناس ءَ شتر انت۔ اے چارمی جملہ۔ پنچمی جملہ، پنچمی فضیلت آخری، وإن العلماء ورثة الأنبياء، وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، وإنما ورثوا العلم، فمن أخذه أخذ بحظ وافر۔ اللہ اکبر۔ علماء کرام کئی وارث انت؟ علماء کرام پیغمبرانی وارث انت۔ علماء ورثة الأنبياء۔ چی واسطہ؟ انبیاء کرام ءَ وراثت، وتی وراثت دینار و درہم و دنیا یل نہ داتگ، بلکہ آیانی وراثت چی بیتا؟ وإنما ورثوا العلم۔ انبیاء کرامانی جو وراثت آ علم انت۔ فمن أخذه أخذ بحظ وافر۔ ہر یک انسانے ہمینچو علم تر رسیت، ای واسطہ ہمینچو بہتر انت۔ و اشی ما لازم ادا بزانیں، نقطہ بیان بکنیں کہ اے ہمے یکیں میراث انت، اے تمامیں مردمانی واسطہ انت۔ معنی چی انت اشی؟ اش معنی ہمشی، انگا خدا نہ واسطہ اے فانی دنیا تہ یک انسانی وفات بہ بی، انگا آئی کرا مال استے، آئی مال کئی واسطہ آیا؟ آئی مالانی حقدار کئے انت؟ آئی وارث آں۔ من دگہ تو آ مالانی حقدار نہیں، چی واسطہ؟ ما آئی وارثان تہا شمار نہ انتگوں، ما داخل نہ بیں۔ لیکن اے ہمے یکیں میراث دنیا تہا اے درستیں مردمانی واسطہ انت۔ لیکن افسوس ہے کہ مردم اے میراث نیمگا آئیگا نہ، اے میراث لوٹگا نہ، اے میراث سکگا نہ۔ اے کجام میراث انت؟ علم میراث انت۔ کجام علم؟ ہما کہ پیغمبراں یل داتگ۔ تو شاید ہمشی کہ انسان بایدیں وتارا علم ءَ چہ محروم مکنت۔ تو زانگ بی اے حدیث یک عظیمیں حدیثے۔ علم سکگ و عالم و طالب علم ہمشانی فضیلت درو اے حدیث تہا والحمدللہ مر رسے۔ ہمے وڑا سنن ترمذی شریف حدیث، مسند امام احمد حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتگ ہما انسان واسطہ کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث گوش داری اور یادی کنت و دگراں سکاری نتی، یا کہ نہ حدیث گوش داری پہ دیما شنگ و تالانی کنت۔ اشتہا اے داخل بی۔ مرچی اے زمانگا سوشل میڈیا دور انت، تئی کرا یک حدیث یا صحیح بخاری ہے، تو وانت، تحقیق کو، صحیح بخاری تہا انت، ایشی دیما شنگ و تالان بکن۔ تو شنگ و تالانی کنے دیما ترا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعائے تہا تو داخل بے۔ کجام دعا واجہ لوٹتا؟ نضر اللہ، اللہ اکبر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیسرتر دعا لوٹتا، یا رب العالمین، ہما انسان کہ منی سنتا دیما شنگ کنت، حدیث یاد کنت، مردماں گوشیت تو گوں، یا رب العالمین، آئی دیم تہا یک انچی یک روشنائی تو نازل بفرمائن، آئی دیم روشنا بی بی، آئی دیم تہا نور بی بی۔ لہذا امام سفیان ابن عیینہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، ہر یک انسان علم حدیثا سکی، علم حدیثا طلب کنت، تو بگندے کہ آئی دیم تہا یک روشنائی ہا، پرچا کہ واجہ ان واسطہ دعا لوٹتا علیہ الصلوۃ والسلام۔ دگہ یک ضروری حدیث اشیا ہم ما لازم بزاننت، تو چی واسطہ علم سکے؟ تی مقصد چی؟ تی نیت چی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیں، سنن ابی داؤد حدیث ہے، من تعلم علما مما يبتغى به وجه الله عز وجل لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة۔ اللہ المستعان، اللہ المستعان، لا حول ولا قوة إلا بالله۔ انسان دنیا تا علم سکی، شریعت علم سکی حقا، لیکن آئی نیت چی، چی واسطہ آئی دنیا علم سکتا؟ تاکہ یہ دنیا حاصل بی بی، دنیا تا من ایک منصب حاصل بی بی، منا دنیا تا مردم عالم بگوشا، منا فقیہ بگوشا، منا شیخ الحدیث بگوشا، تو قیامت روچا ای انسان جنت داخل بیگ وجاگا انت، جنت خوشبوا چہ انسان محروم انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں۔ و ہمیں وڑا آخری حدیث گوشگو ما انشاءاللہ پیغمبر مبارک سنت حدیثا ما خلاص کنیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تا ارشاد فرمائیں، صحیح بخاری سے مسلم حدیث ہے، علم چہ پیما چست کنگ بی؟ علم اے دنیا تہا چہ پیما چست کنگ بی؟ وہدے کہ اے دنیا تہا عالم پش نہ کپنت۔ پرچا کہ علم کئی کرا انت؟ علم کئی دلان تہا انت؟ علم زانو آ علماء کرام انت۔ وہدے کہ علماء کرام اے دنیا تہا پش مہ کپاں، کئے پش کپی؟ واجہ ارشاد فرمائیت، حتی اذا لم یبق عالما، صحیح بخاری سے مسلم حدیث ہے۔ وہدے کہ علماء کرام اے دنیا تہا پش مہ کپاں، طالب علم بیچارہ پش مہ کپاں، اتخذ الناس رؤوسا جہالا، نی جاہل مردم، گمراہ مردم، مردم اشانا وتی امام مننت، اشاں امام جوڑ کننت، اے فلان مولوی، اے فلان شیخ عالمے میں، حالانکہ جاہلے، گمراہیں مردمے۔ اے مردماں چی اے مردماں کجام نیمگا با؟ واجہ ارشاد فرمائنت کہ فسئلوا، اشاں جست کنگ بی، دین مسائل اشاں جست کنگ با، دین سوالات اشاں جست کنگ با، دین احکامات اشاں جست کنگ با، فافتوا بغیر علم فضلوا واضلوا۔ اے جست کنگ با دین مسائل و احکامانی بابتا، اے فتوا دینت، اے جواب دینت، ہمے فتوا، ہمے مسائلانی سرا، ہمے سوالاتانی جواب دینت بغیر علم، اشانی کرا علم نہیں، جاہلاں، گمراہاں۔ فضلوا و اضلوا، وت ہم گمراہ بیتاں، مردم ہم گمراہ کتاں۔ تو زانگ بی کہ علم بسکے، کوشش بکنے اے علم سکگے، اے وڑا مبی علماء کرام و طالب علم اے فانی دنیا یلا بدینت، پد رندا شما چہ علم چہ محروم بے، پش کپاں ہما مردم، گمراہیں مردم، شمانی آں جست کنے وتی دین مسائل و احکامانی بابتا، وت ہوں گمراہ بنت و شمارا ہم گمراہ کناں، آ پیسرا چہ گمراہ ہیں، لیکن مردمانا گمراہ کننت۔ اے لہتے قرآن پاک تہا لہتے ما آیات زرت و آیانی تشریح کو، علم فضیلت ما زانت، پیغمبر مبارک سنت تہا ما لہتے حدیث ونت و آیانی تشریح کو، ما علم فضیلت زانت۔ نی ما کائنت علم لہتے ثمرات ہستاں۔ علم تو وہدے کہ سکے، شریعت اسلامی علم، آئی لہتے ثمرات ہستاں۔ ہشت ثمرہ علم، شما لازم بزانت۔ اولی ثمرہ ہمشیں تو علم سکے ترا اللہ خشیت حاصل بی۔ اللہ خوف سبحانہ و تعالی رب العالمین ترسی انسان، انسان دل تہا اللہ خشیت بی، اللہ تقوی، اللہ خوف بی۔ دومی ہمشیں اخلاص، تو چی واسطہ اے علم سکے، اودا تی اخلاص ظاہر بی۔ سیمی ہمشیں وہدے کہ انسان نافع علم انگا سکیت تو اے علم نافع چی کنت؟ ترا نیکیں کار پرمائی، ترا عبادت پرمائی۔ لیکن کجام علم؟ ہما کہ نافع علمی بی۔ سیمی ہمشی۔ چارمی چیز ہمشی کہ انسان راہ حق سرا بی، وت ہوں تو سیدھا بیتے، تو پدا وتی لوگ مردماں سیدھا کت کنے، وتی معاشرت ماحولا سیدھا کت کنے۔ اے درو علم ثمرات انت شمار انت۔ پنچمی ہمشی کہ تو، بلے ہاو، پنچمی ہمشی کہ تو چا علماء کرام چی سکے، علماء کرام تی نمونہ انت، پدا تو مردمانی واسطہ ایک نمونہ جوڑ بے۔ ششمی ہمشی کہ انسان تا یک صبر پیدا بی۔ اور انسان بے جلد بازی نہ کنت وہدے کہ حقاً علم سکی۔ ہفتمی ہمشی کہ انسان تواضع اختیار کنت، تکبرا چی وترا دیر داریت۔ ہشتمی اور آخری ہمشی کہ انسان ہنچیں اخلاقاں سرا بی، ہما اخلاق کہ آیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا سکتگاں، ہما اخلاق کہ واجہ اخلاق بیتگاں علیہ الصلوۃ والسلام، انسان اخلاق ہوں ہما وڑیں اخلاق بنت۔ اے درو علم ثمرات۔ آخری چیز ہمیشہ گوشگوں ما انشاءاللہ ما وتی مرچیگیں موضوع ہلاس کنیت۔ طالب علم لہتے آداب استاں۔ طالب علم یا کہ نا طالبات العلم، آیانی لہتے آداب استاں، 10 ادباں، 10 آداب انت یا کہ نا 10 ادب انت۔ اشاں یاد بکنے، اشاں وت کرا بلکے، اے انگا دہیں انشاءاللہ شما کرا موجود بیتاں۔ شما اشان سرا عمل کو، گڑا انشاءاللہ العزیز آ درستیں فضائل کہ ما پیسرا ونتگ تاں، شمارا ہوں پدا حاصل بنت، شما انشاءاللہ پدا محروم نہ بے۔ اولی ادب طالب علمانی ہمشی کہ تو چی واسطہ علما سکگائے، ای نیتی دل تہا بی بی کہ تو ای علما خالصاً اللہ واسطہ سکگائے۔ وتی دل تہا چی ای خیالا بکش، و دل تہا ای حرامی فکرا بکش کہ تو علما گوشے مرچی من سکاں تاکہ باند روچا منا مردم عالم بگوشی، باند روچا منا مردم علامہ شیخ بگوشی، اے انگا تی نیت ایں، گڑا علم حاصل مکن۔ چی واسطہ؟ صحیح مسلم حدیث ایں۔ اولی سئیں مردم کہ دوزہ تہا والعیاذ باللہ چگل دیگ باں، پدا دوزہ گیشتر بن گری چمشانی وجہ چی؟ اشانی تہا سئینن تہا یکی ہمشیں کہ دنیا تہا یا علم سکے، قرآن علم سکے عالمیا، لیکن چی واسطہ؟ ای نیت چیا؟ تاکہ یا دنیا تہا مردم گوشاں عالم۔ تو رب العالمین ارشاد فرمائنی، وقد قیل، ترا دنیا تہا گوشتے عالمیت و تی نیت اخلاص اللہ واسطہ نہ، تو مردمانی پیش دارگ واسطہ علم سکے، ای علم تی دردا نہ وا۔ تو لازم انسان طالب علم اولی چیز اہتمام ہمشی کہ تو اخلاص دل تہا بی بی، تو ای علم خالصاً اللہ واسطہ بسکے۔ تی نیت ہمیں بی بی، انچو کہ امام احمد گو رحمت اللہ علیہ، رفع الجہل عن نفسه، تو جہالت وتی نفس چست بکن۔ تو پیسرا جاہل تے، تو نزانتگا، تی کرا علم ہت، تو بزان کہ تو آ جہالت چی در کائے۔ تی نیت ہمیں بی بی کہ تو جاہلیت چی وتیگا در بیائے گو ہمیں علم گوما۔ دومی ادب طالب علم، لازم طالب علم اشی سرا وترا تربیت بداں، الصبر۔ اے راہ، طلب علم راہ صبر لوٹی۔ یا روچے توکا تو عالم نہ بے، ہفتگے توکا تو طالب علم نہ بے، بلکہ ترا سالانی سال لگی تاکہ تو آ درجہ برسے۔ لیکن انچو کہ پیغمبر حدیث تہا ارشاد فرمائنت کہ من یصبر، من یصبر، یا کہ من یصبر یصبر اللہ سبحانہ و تعالی۔ تو انگا حقاً ہمیں چیز تربیت وترا دے، صبرے گا تو رب العالمین ترا توفیق دنت سبحانہ و تعالی۔ تو اے صبر لوٹی، اے چوشیں مجلساں تہا نندگ و گوشدارگ، علمی مجلساں شما روئے نندے گوشدارے صبر لوٹی۔ مارا حیال انت مئے ٹیما علم مجلس مدینہ نبوی شریف تہا 6 6 گھنٹہ بیتگاں۔ 6 گھنٹہ مسلسل تو علم مجلس تہا نشتگے۔ اے صبر لوٹی، 6 گھنٹہ سک بازیں۔ 2 گھنٹہ پر کنے ڈیوٹی ٹیم بیت 8 گھنٹہ۔ تو علی کل حال علم صبر لوٹی۔ انسان ہمے راہ بگری علم گا، ماہے، 2 ماہ چہ رند تو بچار کہ تو صبر کنے ترا چنچو علم حاصل بی۔ سالے، 2 سال، 3 سال، تو چنچو مسئلہ مسائل دین احکامات تو چنچو زانے۔ تو شاید ہمشے دومی ادب ہمشے کہ صبر، انسان طالب علم ای تہا یک صبری بی بی۔ سیمی ہمشی المراقبہ۔ وہدے کہ تو علما سکگائے، تو ہمے چیز تی دل تہا بی بی کہ رب العالمین ترا گندگائے سبحانہ و تعالی۔ رب العالمین تی نیتا زانت۔ اے وڑا مبی کہ تو ادا علم مجلس تہا اتکے متقی و تقوی و خشیت وتیگا ظاہر کنگائے، لیکن تو ایوکا بے و پد رندا آ مسئلہ مسائل دگہ وڑا بنت۔ نہ، مراقبت وہدے کہ تی دل تہا بی بی، تو زانے کہ رب العالمین ترا ہر جاگہ گندگا انت، اے تی واسطہ یک بلاہیں سلامتی۔ اے سیمی گنت المراقبہ۔ چارمی ادب، چارمی چیز طالب علم کرا لازم بی بی، حفظ الوقت، وتی وقت حفاظت کنگ۔ وقت شرے چتو حفاظت بکنے؟ بازیں مردم جست کن وقت چتو حفاظت بکنے۔ وقت حفاظت ہمے وڑا بی کہ تو وتی وقت ترتیب بدے، وتی واسطہ یک برنامجے اڈ کن، یک جدولے اڈ کن، شیڈولے اڈ کن، بحیث کہ تو ہمے سرا پدا بروے۔ اے وڑا تی وقت محفوظ بی۔ اے ٹیما تو اے کارا کنے، اے ٹیما تو آ کارا کنے، اے ٹیما تو کتابے وانے، آ ٹیما تو تلاوت کنے، آ ٹیما تو روے سیادی کرا صلہ رحمی، مطلب تو روے صلہ رحمی واسطہ سیادی زیارتا روے، وتی واسطہ یک جدولے اڈ بکن، یک برنامجے تی کرا بی بی۔ اے وڑا انشاءاللہ تی وقت پدا ضائع نہ بی۔ پنچمی چیز ہمشی العمل بالعلم۔ علم تو سکگائے، اے علم عمل لوٹی۔ لہذا گوشنت، العلم يهتف بالعمل وإلا فارتحل۔ علم انگت تی کرا ہا، تو اے علم سرا عمل مکنے، علم رو۔ ہر چیزی تو سکے، کوشش بکن آئی سرا عمل کنگے، ناکام یا رندی۔ انشاءاللہ پد تو آئی بیال نہ کنے۔ تو علم شاید ہمشی کہ عمل لوٹی۔ العلم بالعمل۔ استغفر اللہ، العمل بالعلم، العمل بالعلم، اے پنچمی گی۔ ششمی ہمشی نیکیں صالحیں سنگتانی ہمراہ بی بی۔ تو زانے کہ اے سنگت، اے منی سنگت، بلے ہو، اے منی دوست، یا کہ نہ، اے منی دزگوہار، منا شریں راہیا برنت، منی وقتا ضائع نہ کننت، منا علم نیمگا کشنت و برنت، منا شریں شریں چیز سوج دیاں، ہمشانی ہمراہ بی بی۔ خرابیں سنگتاں چہ پہریز بکنے۔ چنچو واللہ ما طالب علم دیتا، چما وت ما دیتگاں، انچیں شریں شریں ماشاءاللہ ذہینیں طالب علم بیتگاں، لیکن وہدے کہ اشانا حرابیں مردمانی گوما نند و نیاد کتا، ہمایانی گوما نشتگاں تو پاد اتکگاں، پدا حراب بیتگاں بیچارگ۔ و شما اشاں شتر و بہتر زانے۔ ششمی ہمشی۔ ہفتمی ہمشی کہ العنایت بالکتاب۔ تو وہدے کہ طالب علمی ئے، تو شما دعویٰ کنا ما طالب علمی آں، ما علم سکگایاں، تو ترا ٹیم بدے لازم، تو کتابے وانے۔ و پدا کجام کتاباں تو وانے، اشیا ہم بزان۔ کجام کتاب شریں، کجام شر نہ، کجام منی واسطہ مناسب ہے، من نوک شروع کتا، کجامیا بزیراں، جست پد بکاں اور کتابا یک بلاہیں اہمیتے بدے۔ یاد کنے تو مراجعہ کنے، اشاں لازم طالب علم بزان۔ ہشتمی ہمشی کثرت الدعاء، کثرت گوما طالب علم دعا بلوٹی کہ یا رب العالمین منا زیادہ علم بدن، چونکہ پیغمبر دعا لوٹتا، وقل رب زدنی علما۔ اللہ دعا بلوٹ تو یا رب العالمین توفیق بدے علم حاصل کنگے۔ یا رب العالمین علم سکگے راہ منی واسطہ آسان بکن۔ تو دعا گو کثرت گوما بلوٹ۔ اے ہشتمی گے۔ نومی التأدب مع اہل العلم۔ التأدب مع اہل العلم۔ علماء کرام، طالب علم آئینی گوما گو ادب و احترام گوما پیش بیا۔ وہدے کہ تو روے عالمی کرا، یک بلائیں شیخ یہ کرا، یا کہ انا علمی مجلس تو شتے نشتے، اودا لہتی آداب ہستے۔ اودا وتی اخلاق شر بکن، اودا وتی آداب شر بکن، اودا مردمانی گوما چہ پیما پیش کائے، مستری و کستری لازم بزان۔ تو حسن الادب لازمی انت طالب علمانی گوما، علماء کرامانی گوما، اہل علمانی گوما۔ آخری اور دہمی ہمشے، وتلک عشرة کاملة، آخری ہمشے الثبات علی العلم والتعلم۔ اے راہ سرا ثابت قدم بی بی۔ اے علم راہ انچو کہ ما گو صبر لوٹی۔ تو وہدے کہ سکے پدا کوشش بکن دگراں بسکارین۔ وہدے کہ تو دگراں سکارینے، مردماں سکارینے، وتی مات و پتاں، برات و گہاراں، لوگ و مردماں، جن و چکاں، ناکوزات، تریزات، نزیکیں سیادا، تو نزیکیں سیاداں تو سکارینے، وتی دوست و احباباں سکارینے، اے علم تی کرا محفوظ بی۔ تو پدا شے بیحال نہ کنے، تی پدا مراجعہ ہوں بی۔ چہ کہ تو سکگا ئے، تو سکتا تو مردماں سکارینگا ئے۔ یک قسمے مراجعہ تی واسطہ۔ پدا ہمے راہ سرا ثابت قدم بی بی، نے کہ شے یل دے۔ چینچو طالب علم ما زاناں، چینچو طالب بلکہ شما ہم زانے، آ علم آیا سکے، یک مدت دگ، یک بلاہیں مدتی دگ برابر تا پندایاں اے راہ یل دا۔ تو اے ثابت، تو ثبات لوٹی، ثابت قدمی لوٹی، رب العالمین دعا بلوٹ انسان۔ بندی کہ رب العالمین چی گو کست گما دعا بلوٹی۔ لہذا امام احمد ابن حنبل رحمۃ اللہ ارشاد فرمائنی، یکی ادی امام احمد بن حنبل پیرا کماشا انگا دستا ہما جو سیاہی انت قلم ہے، آ گون تنتے۔ گوشتی، امام احمد پیر انی تو کماش و کلان ہے، بلاہیں امام حالانکہ۔ گوشی، اے وقتا ہوں ترا اے قلم سیاہی ترا دستا انت۔ تو امام احمد ارشاد فرمائنت، من المحبرہ الی المقبرہ۔ اللہ اکبر۔ کسانی انسان، دگہ لہتے علماء کرام ارشاد فرمائنی، من المہد الی اللحد۔ اشی معنی ہوں یکے۔ تو کسانی آ چی طالب علم قلم دستا کنت، پنسل دستا کنت، سیاہی دستا کنت، سیاہی قلم دستا انت، لکھی علم حاصل کن، تو گوشتی اے ہما ٹیما بگر دا کہ لب قبرہ انسان نہ رسی، دا کہ قبرہ نہ رسی، انسان بایدے کہ علمہ بسکی۔ تکبر و غرور ای تہا پیدا مبی۔ فلان کسان انت، ما کسانیں کرا چہ علم بسکاں، آ گونڈو مرچی منا سکارینی، بیتکا تو نزانے۔ بیتکا کہ تو اے چیزاں چہ واقف نہ ئے، مسائلاں چہ، تو لازم انسان بسکی۔ لہذا امام مجاہد رحمۃ اللہ علیہ ارشاد فرمانی، سی بخاری تہا امام بخاری ای اثر ذکر کتا، گوشی کہ دو مردم علم چہ محروم انت، دو مردم علم چہ محروم انت۔ یکی کئے؟ ہما انسان کہ تکبر کنت، آ متکبر چہ علم چہ محروم انت۔ دومی ہمشی کہ ہما کہ لج کنت، آ ہم بے علم نہ سکی۔ او آخری اثر گوما وتی مرچی موضوع ما ہلاس کنیں۔ اے ہم صحیح بخاری تہا امام بخاری ذکر کتا، اتے عمر فاروق چہ ثابت انت۔ اتے عمر فاروق گوشی کہ تفقہوا قبل ان تسودوا، یا کہ انا ان تسودوا، دوئینانی معنی یک انت، دوئیں لفظ برابر انت۔ گوشی وتی دین علم بسکے، شریعت اسلام علم شمے کرا بی بی، قبل ان تسودوا، شما معنی نہیں کہ شما سیاہ بے نا، قبل ان تسودوا یا کہ ان تسودوا، اے وڑا مبی کہ مردمانی تہا، مردمانی کرا شما سادہ جوڑ بے بے۔ سادہ معنی ہمشی کہ سردار، شمارا یک بلاہیں مقام بی بی، مکانتی بی بی، فلان طالب علمی، فلان عالمی، لیکن آئی علم شری سر نہ سکے۔ تو گوشی مرچی تو وتی گے، باند روچ تو وتی نے، تو مردمانی گے۔ ہما راہ ترا مردم برن تو مردمانی گے۔ نی تو لازم مرچی ترا سکگی انت۔ شروع کا مرچی گا چی اے علم سکگا، تاکہ باند روچا اے وڑا مہ بی کہ ترا وتی ماحول تہا معاشرت گا مردمانی کہ یک بلاہیں مقامی بی بی، بلاہیں مکانتے بی بی، نی تو پدا اودا حقا گوشت کت مکنے چی واسطہ، نی مردم ترا ہما راہ برن تو روے۔ تو چی واسطہ، تو چی گوشے؟ تو گوشے کہ مانگا ای وڑا بوشاں مردم ناراض با۔ نہ، ناراضی گپ نہیں، تکرا علم نہیں، تکرا علم بیتنے تو گوشتگا۔ تو بہرحال اے مرچی موضوع علم فضیلت و علم لہتی ثمرات و علم لہتی آداب تا، اے ما شمے خدمت مرچی بیان کتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ و رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں علم حاصل کنگے توفیق بدیات، علم نافع حاصل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب